नहमदुहु व नुसल्ली अला रसूलिहिल करीम अम्मा बाद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम मरहबन बिकुम फ़ी लिक़ाइन जदीद मिन लिक़ाआति दुरूसिल लुग़ा अल अरबिय्या। नहनु सनतअल्लम व सनतहद्दथ अल यौम हौल मौज़ू' व हुवा मुख़ासमा। هذا من خاصم يخاصم مخاصمة من باب مفاعلة، يعني معناه في العربية نازع أو وكذلك يعني نازعه يعني عاداه، وكذلك المجادلة أيضا يقال، يعني المجادلة مثلا يقال بينهما مجادلة ومنازعة ونزاع، وكذلك مخاصمة. هذا يقال إذا كان بين الشخصين معاداة يعني عداوة. سنتعلم اليوم حول هذا الموضوع بعض الكلمات التي تتعلق بها. نبدأ على بركة الله تعالى. أرجو أن تخفض صوتك لأتمكن من المطالعة. أرجو أن تخفض صوتك، يعني تخفض صوتك لأتمكن من المطالعة. هذا من خفض يخفض خفضا، معناه وضعه يعني حطه، يعني أرجو أن تضع صوتك يعني أن تقلل صوتك لأتمكن من المطالعة. هذا من تمكن يتمكن تمكنا، هذا من باب التفعل. تمكن يتمكن تمكنا معناه قدر على الشيء، أي لأتمكن على المطالعة، لأتمكن على هذا الأمر. هذا يقال يعني لأتمكن يعني لأقدر على هذا الأمر. هناك يعني قدر عليه. تمكن من الأمر يعني تمكن، هذا يأتي بعد ذلك من لأتمكن من المطالعة، لأتمكن من المحادثة، لأتمكن من النوم. معناه في العربية يعني قدر عليه، يعني لأقدر على الشيء. يعني أرجو أن تخفض صوتك لأتمكن من المطالعة، يعني أرجو أن تقلل صوتك لأقدر على المطالعة. أريد أن أحفظ، ومن عاداتي الجهر بما أردت حفظه. يعني هذا الطالب الآخر يقول أريد أن أحفظ، أنا أريد أن أحفظ درسي مثلا، أنا أريد أن أحفظ موضوعي، أنا أريد أن أحفظ هذا النص، هذه يعني هذا الحوار. ومن عاداتي الجهر بما أردت حفظه، يعني أنا لا أستطيع أن أحفظ شيئا إلا بالجهر. ومن عاداتي الجهر، جهر معنى أي رفع الصوت بما أردت حفظه، يعني मेरी आदत है कि जिसकी मैं याद करता हूँ उसमें जो है ना उसको मैं ज़ोर से पढ़ता हूँ. إذن عليك أن تبتعد إلى تلك الزاوية. إذن عليك أن تبتعد إلى تلك الزاوية. هذا ابتعد يبتعد ابتعاد، ابتعاد من باب افتعال، معناه ذهب بعيدا عن الشيء. يعني مثلا ابتعدت كثيرا عن هذه الأوصاف وعن هذه العادات. يعني وكذلك مثلا تقول ابتعد عني، أي لا تقترب مني. ابتعاد معنى يعني مفارقة، البعد بين الشيء. ومن عاداتي يعني إذن عليك أن تبتعد إلى تلك الزاوية. الزاوية معناه يعني ناحية، يعني ابتعد إلى تلك الزاوية، يعني ابتعد إلى تلك الناحية. زاوية مثلا هناك يعني ناحية الشيء، ركن الشيء، وكذلك يقال الزاوية. وأيضا زاوية البيت يعني ركن البيت، وكذلك
زاوية يعني منفرجة، يعني ما بينهما انفراج يعني كثير. وأيضا يقال الزاوية المركزية، يعني الزاوية التي يكون رأسها في مركز الدائرة يقال لها الزاوية المركزية. وأيضا يقال الزاويتان المتكاملتان، يعني زاويتان يساوي مجموعهما زاويتين قائمتين، وهذا الزاوية جمع الزوايا. ولما لا تبتعد أنت إلى ذلك الركن، يعني أنا لا أبتعد، أنت لماذا لا تبتعد إلى ذلك الركن، يعني إلى ذلك الناحية، ولكنني استوطنت هذا المكان قبل ذلك وأنت جئت بعدي. يعني أنا استوطنت، يعني أنا استوطنت يعني معناه أنا جئت قبل ذلك، يعني أنا استوطنت هذا المكان قبل ذلك. استوطن يستوطن استوطن يستوطن استيطانا معناه يعني اتخذه وطنا، يعني وأيضا سكن في مقام अकाम فيها, किसी जगह ठहराव करने, किसी जगह को वतन बनाना। यानी इस्तौतन तो हादल मकान कबल दैलिक, कबल का आपसे पहले मैं इस जगह पे आया हूँ। व अंत जित बादी, यानी अंत जित बादी, यानी अंत जित यानी अवलन अना जित कबल का ثم بعد ذلك جئت بعدي। الذي يسمعك يظن أنك ملكت هذا المكان لا أنك نزيل مثلي، يعني الذي يسمعك يظن أنك ملكت هذا المكان، ملك يملك، يعني जो भी आपकी बात सुने الذي يسمع كلامك وهو يظن أنك ملكت هذا المكان، يعني هذا المكان أنت مالك، لا أنك نزيل مثلي، لا أنك نزيل. نزيل معنى الضيف، الضيف مثلا يقال فلان يعني نزيلي، يعني يسكن في مكان واحد. نزيل عادة يقال يعني جمع النزلاء، يعني ضيف يقال، يعني الرجل الذي يأتي في مكان لوقت مخصوص، لوقت يعني محدد، هذا يقال نزيل. لأن الضيف حينما يذهب إلى مكان وهو لا يكون وطنه بل هو يسكن هناك في وقت خاص ثم بعد ذلك يرحل ويذهب منه، ولهذا يقال لها نزيل، يعني هذا المكان ليس له، وهذا يعني نزيل أتى ثم بعد ذلك سوف يذهب في أقرب فرصة إن شاء الله. وهذا مثلا لا أنك نزيل مثلي، لا أنك يعني ضيف مثلي. اترك فضول الكلام وابتعد ولا توتر أعصابي، يعني اترك فضول الكلام، يعني فضول बातों को छोड़ दो। اترك فضول الكلام وابتعد يعني ابتعد عني ولا توتر أعصابي. هذا توتر يتوتر توترا، يعني توتر الشيء يعني معناه يعني توترت أعصابه، يعني مثلا يقال يعني دماغ خراب करना في الأردية، يعني توترت أعصابه يعني اشتدت تعصبت صار كالوتر. وأيضا مثلا يقال توترت العلاقة بين الأصدقاء، يعني اشتدت وصعبت يعني وساءت. ولا توتر أعصابي يقال في الأردية मेरे दिमाग खराब मत करो। إياك أن تكلمني بهذه اللهجة، يعني खबरदार إياك وأن تكلمني بهذه يعني लहजती, यानी मेरे साथ इस तरह बात नहीं करो। लिअल्ला तस्मा मा यसुउका, ताकि आप ऐसी चीज़ मुझसे न सुने जो आपको बुरा लगे। लिअल्ला तस्मा मा यसुउका, هذا ما يسوء माना यानी असाअ युसीउ, इसाअ هذا من باب إفعال माना यानी असाअ इलैहि إساءة كبيرة، يعني ألحق به الضرر، أضر به يعني أضر به، يعني أساء معاملته، يعني تصرف معه تصرفا سيئا، هذا يقال يسوءك.
क़ुल्तु लका इंज़वी, इंज़वी माना इब्तइद, यानी इज़हब इला ज़ालिका ज़ाविया, इला ज़ालिका रुकन, इला ज़ालिका नाहिया, व इल्ला सफ़अतुका सफ़अतन तनाथरत मिनहा अस्नानुका। इंज़वी इला ज़ालिका, यानी इंज़वी व इल्ला सफ़अतुका सफ़अतन, हादा सफ़अ यस्फ़अु सफ़अतन, यानी मानाहु यानी ज़रब क़िफ़ाहु, यानी मसलन फ़िल उर्दियती यानी ज़रबहु बिकफ़्फ़िही, यानी मबसूता, थप्पड़ मारना। सफ़अतुका सफ़अतन तनाथरत मिनहा अस्नानुक, इन कुन्त रजुलन इंद कलामिका फ़फ़अल वसतरा, अगर तुम मर्द हो अपनी बात के मुताबिक तो इफ़अल वसतरा, तुम भी देखोगे। कमा यब्दु वला यनफ़अु मअकल कलाम व अना अल-यौम, यानी लअतिमुका, व अयदन कज़ालिका लातम युलातिमु मुलातमतन, यानी वहादा लअतिमुका तय्यब, यानी व अना अल-यौम, यानी यब्दु वला यनफ़अु मअकल कलाम, लगता है कि आपको बात जो है वो फ़ायदा नहीं देगी। हादा व अना अल-यौम, हादा मिन लतम यल्तिमु, लतम यल्तिमु इसका माना है मुक्का मारना। लातिम, हादा मिन लातिम, यानी मैं आपको जो है वो मुक्का मारने वाला हूँ। ला तुहद्दिद व ततवअद कमा क़ुल्तु लका इन कुन्त रजुलन फ़फ़अल, ला तुहद्दिद, हद्दद युहद्दिद तहदीद यानी डराना, मत डराओ और ज़्यादा वादे लंबे बातें नहीं करो, जैसे कि मैंने आपको कहा इन कुन्त रजुलन फ़फ़अल, अगर मर्द हो तो करो। मल्लज़ी यहुलु बैनी व बैना मा अरदतु अन अफ़अलहु बिका, तो क्या चीज़ जो है मेरे और मेरे इरादों के दरमियान हायल होगी कि मैं करूँ। अतज़ुन्नुनी जबानन औ ला अक़वा अलल मुसारआ, यानी हल तज़ुन्नु अना जबानन, यानी डरपोक, वला अक़वा अलल मुसारआ, कि मैं मुकाबला नहीं कर सकता, क्या तुम मुझे ऐसा समझते हो। तो ये आज का सबक आपके सामने आ गया, उम्मीद करता हूँ कि आपको समझ आ गया होगा।